گوما نشتہ، آنی حیالاں شمار سر کنگ ءِ جہد ءَ کنگ ءَ انت و آنی غزل و دستوکاں۔ جی علی چراگ۔ اچھا، ایک غزل اعجاز صاحب کہ برے کشک و برے دیوار بوتاں۔ ہاں، برے کشک برے کشک و برے دیوار بوتاں، زہیر و ترانگانی یار بوتاں۔ واہ۔ گوں آپا جنزتاں سک آپ بوتاں۔ ہاں۔ گوں آپا جنزتاں سک آپ بوتاں، گوں گواتا ہور بوتاں، گار بوتاں۔ واہ، واہ، بس، بس۔ گلاباں تاک ریتکاں سرجمیں شپ۔ دریگاں شہمت و آتار بوتاں۔ واہ۔ سپر چو پرشتگیں آدینکے آئیں۔ باز وش۔ سپر چو پرشتگیں آدینکے آئیں، من جنزت ایوکا تاں چار بوتاں۔ واہ۔ چو چولا چست بنت اے درد مرچاں۔ چو چولا؟ چو چولا چست بنت اے درد مرچاں، دلوں دریا و من یدار بوتاں۔ چو برفا ترونگلیں نے کدہاں مئے۔ باز وش، باز۔ چو برفا ترونگلیں نے کدہاں مئے، جبینا چست چہ پاہار بوتاں۔ واہ واہ، باز وش۔ او زمین و آزماں دو جنتری تا۔ واہ۔ زمین و آزماں دو جنتری تا، درشگ ما اندرے ساہدار بوتاں۔ واہ واہ۔ کسے سرپد بکاں روکیں چراگا۔ واہ واہ۔ کسے سرپد بکاں روکیں چراگا کہ بالو ستکگیں نامدار بوتاں۔ واہ واہ، باز وش۔ او برے کشک و برے دیوار بوتاں، زہیر و ترانگانی یار بوتاں۔ منت وار۔ باز وش۔ سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے، کس نے کہا تھا گر لب